سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نغسل النهار سينما سمري عب سينما سمري قطعو مزنك عاما كوميدي دراما لالا بوزاتا سبورت فيلم سلام زخبركم تخطاتلتي مدب سبورت وددر تور دي فرانس لومي 4 حملة وددرو بناي غانتا بغانتا ناي غزي وددر فليملو نحفشاوي تعزبتاتنان صبصاب قداماي مدرخن حزنا تملسنا لونا سناي مكتتال مبل 113 زور تور دي فرانس لومي 4 حملة 2026 اب كتما بارسلونا بوغي تجميرو كابشن 971 ندحر نمجمريا غزي بناي غانتا بغانتا ناي غزي وددر مالت تيم تايم تريال اب جمرلو قداماي مدرخ دنماركاوي تقداداماي يوناس فينغغارد مس غانتو فيزما ليز اي بايك بمعوات قداماي بيچ اماليا مالت يلو جيرزي خدن بغيلهم زي 19.6 كيلومتر شفنه حيال ناي غزي وددر ابز عمت زي فولي حقتات زتاتاتول ينيرو ناي حنت غانتا ناي غزي مسغب زوسد بتي اب موداتا مسمر زرغص ولقت قدادما ينبر كم وترو ب4 تقدادمتي تدمير وايكونن بز مسرت غانتاتات نتوم نحفشاوي عوت مالت جي سي زوادادرو تقدادمتن نبينهم نابت ناي موداتا عقبت نمسغوام كسرحاوي لنا اللوام غانتا فيزما ليز اي بايك بسنك حمام وات فان ارت ابز وددر زي مهلاو بزح قمت وهيبوا كوانت زي نبره يوناس فينغغارد بحجز جرغونسنن ديفيد بيغانزولين نتناي مودات عقبت ببقعت بمسغار نغانتا نيت كامباني انيوس بشوعت نتبي 33 سكند بليصو قداماي درجه حيزوم اتناي زحلف عمت چامبيون تور دي فرانس تادي بوغاچا مس غانتو يو اي تيم اماراتس اب مود اتا كيلومترات نايز مدرخ حيال صقط كوان تغبره كاب فينغغارد ب 12 سكند دحيرو سالساي درجه حيزلو يخون نمبر بوغاچا اب تناي مود اتا عقبت بزنبرو قلطافه ناي عقب ماليا مالت بولكادو جيرزي كشلمن كولو ايغان برنال كاب انيوس دما ناي نطبي ماليا مالت بوينتس جيرزي قطليا ماليا كوسد كيللوم يوان ايسو كاب ليدل تريك دما بلوص من اسي تقداداماي بمخان صعدا ماليا تشليمو فرنساوي ود 19 عمت تقداداماي بول سيكساس كاب غانتا دكانلون ابزي تور دي فرانس بلوص بقعت بمرأي كابتوم قداموت 10 تقدادمتي حدا كقون بقيوم بز مسرت وصيت قداماي مدرخ اب ناي غانتاتا درجه اب قداموت 10 تنترات ملكيتنا قداميتي فيزما كاليتي نيت كامباني انيوس سالسيتي تيم اماراتس رابعيتي ليدل تريك شارشيتي ديكاتالون سي ام اي سي جي ام تيم شاوعيتي البيسين بريمير تيك شامنيتي جروباما اف دي جي تاشعيتي بحرين فيكتوريوس عسريت دما تيم ياكو الولا خويننا لوام اب حفشاوي درجه تقادادم تحيزوم زلو درجه بزناي لومي مدرخ وصيت مسرت قداماي يوناس فينغغارد كاب فيزما كالاي فيليبو غانا كاب انوس غريناديرس بشومون تخالي دحيرو سالساي تادي بوغاچا كاب يو اي تيم اماراتس ب10 تخلت كالي دحيرو رابعاي يوان ايسو كاب ليدل تريك ب10 شدشه كالي دحيرو حمشاي دما ريمكو ايفينيبول كاب ريد بول ب10 شعت كالي دحيرو بز مسرت صباح حبز كايد كالاي مدرخ از وددر اب كتما بارسلونا زلو غوبوتات زحلف بمخانو فينغغارد نتا بيچ اماليا نمكلخال حيال قال سغبر كم زخل يغمت تادي بوغاچاون نطبي نمصباب قدامي تمتقعتو نمفناو كصعريوم ازي اب بارسلونا تجمره قداماي مدرخ تور دي فرانس 2026 اب تاريخ توددر كاب زترايو ازيوم سلتاويانن توادادرتن مخفتيتات حدا خوينو كمزغب كيللو نزي 19.6 كيلومتر شفنه ناي غانتا بغانتا ناي غزي وددر كاب سلتاوي مدلاوات غانتاتا جميركا كساب اب حفشاوي درجه مالت جي سي زمصو سنه امراوي صلواتات مسن عزب ابز عمت زي استاتاتو حدش حقي مالت ناي غانتا غزي بتي ناي مزازمي مسمر موداتا زحلفه قداماي تقداداماي مالت مرحي غانتا خوسن مغبارو نتلمود ناي غانتا بغانتا وددر سلتي ملو بملو قير ولوم قدم حجز نبر سلتي
ጋንታታት ነቶም ሓገዝቲ ተቀዳደምቲ ማለት ዶሜስቲክስ ሓሊኻን ዓቂብካን ብውሕዱ 4 ወይ 5 ተቀዳደምቲ ሓቢሮም መስመር መወዳእታ ከም ዝሓልፉ ይገብሩ ከም ዝነበሩ ኢና ተዓዚብና እዚ ሓድሽ ሕጊ ግን ጋንታታት ንረዳእቲ ተቀዳደምተን ኣቀዲመን ከሕልፋ ፈቂዱሎ ተቀዳደምቲ ኣብ ጎቦታት ሓይሎም ኣኻኺቦም ምስ ሓለፉ ንመርሒኦም ጥራይ ናብ ቅድሚት ንምሕላፍ ክተርፉ ኢና ተዓዚብና ነዚ ስልት እዚ ብሉጽ ኣብነት ኮይኖም ካብ ዘርአዩና ሎሚ ዮናስ ቬንገጋርድ ታደይ ፖጋቻ ከምኡውን ሬምኮ ኤቬኔፖል እዮም ውድድር ቅድሚ ምጅማሩ ጋንታ ቪዝማ ብሰንኪ ሕማም ነቲ ኣብ ከምዚ ዝበለ ናይ ሓያል ውድድር ዓቢ ተራ ዘለዎ ዋት ቫን ኣርት ብምስኣና ካብ ትጽቢት ዓወት ወጻኢትያ ብምባል ብተንተንቲ ክትግለጽ ጸኒሓ ይኹን እምበር እቲ ዝተገብረ ናይ ስልቲ ኣተገባብራ መምሃሪ ንኻልኦት ጋንታታት ክትከውን ተዓዚብና ኢና ኣብቲ ናይ መወዳእታ ዓቐበት ሰብኩስ መጀመርታ ሓያል ጸቕጢ ብምግባር መስመር ጸረገ ቀጺሉ ማት ኦጀርጎንሰን ነቲ ፍጥነት ዓቀቦ ኣብ መወዳእታ ድማ እቲ ካብ ጂሮ ዲ ኢጣልያ ጀሚሩ ዓቢ ተራ ክጻወት ዝጸንሐ ዴቪድ ፒጋንዞሊ ሓይሉ ዓቂቡ ድሕሪ ምስሓብ ቬንገጋርድ ንበይኑ ናብ መወዳእታ ከስግሮ ኸኣለ ቬንገጋርድ ካብ 2023 ጀሚሩ ብጫ ማልያ ክኽደን ኣይከኣለን ነይሩ ኣብዚ ዓወት እዚ ኣብታ ቀዳሚት ሰሙን ፖጋቻ ግዜ ክወስደለዩ ካብ ዝብል ስጋኣት ናጻ ኮይኑ ተኸላኻሊ ዘይኮነስ ብቐዳምነት መጥቃዕቲ ዝኸፍተሉ ኩነታት ፈጢሩሎ ታደይ ፖጋቻ እቲ ዝበለጸ ብቕዓት ዘለዎ ተቐዳዳማይ ምዃኑ ዘጠራጥር እኳ እንተዘይኮነ ዩኤኢ ከም ጋንታ ግን ኣብ ቀዳማይ ክፋል እቲ ውድድር ማለት ኣብ ፍላት ሴክሽን ኣዝያ ሃዲኣ ክትጓዓዝ እያ ተረእያ ኣብ ሳልሳይ ናይ ግዜ መረጋገጺ ቦታ ማለት ቼክ ዞን 3 ድሮ ብ13 ሰከንድ ካብተን ኣቐዲመን ዝተበገሳ ጋንታታት ድሕሪት ደረጃ ሒዞም ነይሮም ፖጋቻ ምስቲ ብሉጽ ተቐዳዳማይ ኣይዛክ ዴልቶሮ ኮይኑ ኣብ መወዳእታ 600 ሜትሮ ፍጥነቱ ብምውሳኽ ንሓይሊ ስሕበት ዓቐበት መኪቱ እኳ እንተወፀ ነቲ ኣብ መጀመርታ ዘጥፍኦ ግዜ ግን ክመልሶ ኣይከኣለን ፖጋቻ ኣብቲ ዓቐበት ብዝነበሮ ፍጥነት ጥራይ ማለት ፖልካ ዶጀርዚ ብምውሳዱ ብተዛማዲ ሞራል ረኺቡ ናብ ካልኣይ መድረኽ ኣትዩ ግዜ ንምጽባብ ክቃለስ ክንጽበይና በዚ ኣብ ዓቐባ መዝጊቦ ዘሎ ብልጫ ተዓዚብና ድማ ውልቃዊ ብቕዓቱ ጌና ኣብ ጥርዚ ከም ዘሎ ዘርኢ እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጋንታ ኢኒዮስ ነዚ መድረኽ እዚ ክትዕወት ከም ትኽእል ኣቐዲማ ካብ መጀመርታ መግለጺ ኣውፅያ ጸኒሓ ንኬቪን ቫውክሊን ንዓወት ንምብቃዕ ከምኡውን ኤጋን በርናል ኣብ ቀዳማይ መረጋገጺ ግዜ ማለት ቼክ ዞን 1 ቀዲሙ ክሓልፍ ብምግባር ናይ ነጥቢ ማልያ ከም ዝወስድ ገይሮም እዮም ቫውክሊን 7 ኪሎ ሜትር ክተርፎ ከሎ ብዘጋጠሞ ናይ ጎማ ምንፋስ ክተርፍ ተገዲድ እዩ እዚ ዕንቅፋት እዚ ምስ ኣጋጠመ ፊሊፖ ጋና ንበይኑ ሓይሉ ኣኪቡ ብምጉያይ ነታ ጋንታ ካልአይቲ ደረጃ ክትሕዝ ብምኽኣሉ ሞጎስ ረኺቡሎ ብዘይካዚ ሬምኮ ኤቬኔፖል ኣብቲ ኣብ መድረኽ 16 ዝካየድ ናይ ግዜ ውድድር ሻምፒዮን ክኸውን ከም ዝኽእል ዘመስከረሉ ብሉጽ ጉያ ኣርኢሎ ይኹን እምበር ኣብ መወዳእታ ንብጻዩ ፍሎሪያን ሊፖዊትስ ሓዲግዎ ንበይኑ ሙግያዩ ኣብ ውሽጢ ጋንታ ሬድ ቡል ዘሎ ሓበሬታን ናይ ውሳነ ቅጽበትን ጌና ውህደት ከም ዘይረኸበ ዘርኢ እዩ ካብ ዝቀዳማይ መድረኽ ተበጊስና ንጽባሕ ክንግምቶ ዘኽእሉና ነጥብታት እንተደኣለዎ ኮይኖም ቬንገጋርድ ጽባሕ ኣብ ባርሴሎና ኣብ ዝካየዱ ጎቦታት ዘለዎ መንገድታት ነታ ብጫ ማልያ ንምክልኻል ኣብ ማእከል ጥርንፍቲ ጉጅለ ማለት ፔሌቶን ኮይኑ ሓይሉ ዓቂቡ ክጓዓዝ እዩ ፖጋቻ ብሰንኪ ናይ ጋንታ ውድድር ዝኸሰረን 12 ካልኢታት ንምምላስ ጽባሕ ካብ መጀመርታ ጀሚሩ ኣብቶም ተረርቲ ዓቐበታት ባርሴሎና ቀዲሙ መጥቃዕቲ ከካይድ ከም ዝኽእል ይግመት ኣሎ ይዋን ኣይሶ ካብ ሊድል ትሬክ ብሉጽ መንእሰይ ኮይኑ ብምውጽኡ ምስቶም ንሓፈሻዊ ደረጃ ዝዋዳደሩ ዘለዉ ፖል ሴክሳስ ዘለዎ ፍልልይ ንምጽባብ ጽባሕ ሓድሽ ፈተናታት ክገብር እዩ እዚ ቀዳማይ መድረኽ እዚ ቱር ዲ ፍራንስ 2026 ኣብ ሞንጎ ቬንገጋርድን ፖጋቻን ዝካየድ ፍሉይ ቃልሲ ምዃኑ ኣመስኪሩሎ ቬንገጋርድ ጸወትኡ ብዓወት ጀሚሩሎ ፖጋቻ ድማ ነዚ ንምምካት ናይ ግብረ መልሲ ስልቱ ጽባሕ ከርእየና እዩ ኣብዚ 19.6 ኪሎ ሜትር ዝሸፈነ ናይ ጋንታ ብጋንታ ናይ ግዜ ውድድር ቢንያም ግርማይ ንጋንትኡ ኤንኤስኤን ሳይክሊንግ ቲም መሪሑ ተወዳዲሩ ቢንያም ግርማይ መበል 81 ደረጃ ክሕዝ እንከሎ ካብቲ መራሒ ብጫ ማልያ ዝኾነ ዮናስ ቬንገጋርድ ብ3 ደቂቕን 10 ካልኢታትን ድሒሩ ውድድሩ ዛዚሙ
ጋንትኡ NSN ሳይክሊንግ ቲም ነቲ መድረኽ ኣብ መበል 18 ደረጃ ኮይና ብምዝዛም ካብ ቪዝማ ብ1 ደቂቕን 16 ሰከንድን ንድሕሪት ተሪፋላ። እቲ ንጋንትኡ ቀዲሙ ዝኣተወ ጆርጅ ቤነት ኣብ ሓፈሻዊ ደረጃ መበል 27 ኮይኑ ናይ ሎሚ ውድድሩ ዛዚሙ። ቢንያም ግርማይ ካብቲ ጋንትኡ NSN ዘመዝገበቶ ናይ 1 ደቂቕን 16 ሰከንድን ፍልልይ ግዜ ወጻኢ ንበይኑ ተወሳኺ 1 ደቂቕን 54 ካልኢታትን ኣጥፊኡሎ። እዚ ድማ ኣብዚ ውድድር እዚ ስልታዊ ውሳነ ከም ዝወስድ ዘርኢ እዩ። ኣብዚ ሓድሽ ናይ ግዜ ውድድር ሕጊ ነፍሲ ወከፍ ተቐዳዳማይ ናይ ውልቂ ግዜ ስለ ዝውሰደሉ ቢንያም ንጋንትኡ ኣብቲ ልኡም መንገዲ ማለት ፍላት ሴክሽን ሓይሉ ሂቡ ምስ ሰሓበ ኣብቲ ናይ መወዳእታ ትርር ዝበለ ዓቐበት ሓይሉ ንምዕቃብ ፍጥነቱ ከም ዘዝሓለ እዩ ተዓዚብና። እዚ ንሓደ ከም ቢንያም ዝበለ ናይ ሜዳን ናይ ፍጥነትን ማለት ስፕሪንተርን ክላሲክ ተቐዳዳማይን ኣብ ሰሙናት ዝቕጽል ውድድር ሓይሉ ንምዕቃብ ዝወስዶ ልሙድ ዘይኮነ ስልታዊ ስጉምቲ ኣካይዱ። بمسرت نايلومي تعزبتتاتنا ناي صباح كالأي مدرخ موداتو ኣብ بارسيلونا ኮይኑ ኣብ موداتا ترير عقبت زلو من قديو اتوت إزول حبريتا كم زحبرو اتوم ኣብ موداتا زلو قبوتات نتوم نناي حفشاوي عوت مالت جيسي زوادادرو حيالات تقادمتي كم تادي بوغاتشان يوناس إفينغاردن متقعتي كلواوطلو زخلو مچو بايتا خفتريو إذا عينت حيال ناي عقبت فتنتن ناي مرحتي غانتاتات مفتانن ني بينيام جرماي مستوم قدامو تقادمتي حبيرو نمتاو عبي بدهو كخونو يخيليوم بينيام جرماي حصير عقبت تصاويرو فتنتو بزغبا اب معلا كوعل زخيل تقاداماي بمخانو اتو وددر صباح بحيال متقعتي كيتبتاتنه بوحدات تقادمتي مالت ريديسد بانش زازمن تدا خوينو ጽቡቕ ናይ ነጥቢ መሓዝ ዕድል ክህልዎ ይኽእል እዩ ይኹን እምበር እቶም ናይ ጂሲ መዋዳድርቱ ጽኑዕ ጸቕጢ እንተዳፈጢሮምሉ ስትራቴጂ ቢንያም ሓይሉ ዓቂቡ ነቶም ቀጠልያ ማልያ ዝዋዳደረሎም ናይ ፍጥነት ማለት ፍላት ስቴጅስ መድረኻት ምጽባይ ክኸውን ከም ዝኽእል ዘጠራጥር ኣይኮነን صباح بينيام نتي اب قداماي مدرخ زعقبو حيلو تطقيمو نتوم ناي موداتا عقبت مستوم قداموت حبيرو كحلف انت داخيلو حدا خابتوم نعود زصبيو بلصات قرادمتي كخون تخوللو زخبركم تخاتاتلتنا نايلومي قداماي مدرخ 2026 وددر تور دي فرانس وصيت صبصابنا كم صعب يمثل اب كالاي مدرخ كنراخبينا كساب شعو سسنايو صحاب سوني تروفتا نخسر النهار سينما سمري عب سينما سمري تطلعوا مزنك نحولي عاما كوميدي دراما علالات وزاتا سبورت فيلمي